ناسی آرام یہ میز بیمار ناسی آرام یہ میز بیمار سروز یارس والانتظار سروز یارس ستاو کامل یقینی محکم ستاو کامل یقینی محکم دوا سودا دین دیگی بیمار دوا سودا دین دیگی بیمار ناسی یہ میز بیمار ناسی آرام یہ میز مریض نادا مروز غمگی مریض نادا مروز غم چھوئی قدم نازر حرام شفاعت چھوئی قدم نازر سموز کو ربی نظر چترابی سموز کو ربی نظر چترابی یہ آیابون چنو بہار یہ آیابون بڑی بڑی ناسی آرام میز بیمار ناسی یہ میز تب تاجدار گمت میں زند سے قبر میں چھمنا گمت میں زند سے قبر میں چھم صبر میں ماچھو خبر سے چھینا صبر میں ماچھو گموت دادو سٹیر بڑ بڑ گموت دادو ایمی سمیل کمون نالو نسنیو کریوس ارضی آدبل کموت دادو سٹیر بدرومو کموت دادو سٹیر بدرومو زندگی حسابو چوسی مزار زندگی حسابو چوسی مزار ناسی آرام میز ہر ناسی آرام دب سوری یہ دنیا گمو چھو پھیری سوری یہ دنیا گمو چھو بس امیدہ فقط میں چلی چھو بس امیدہ فقط وسیع خزان گچی گمی کیا وسیع خزان بڑ بڑ وسیع خزان گچی گمی تاجدار روچو پروردگار مالک مختار بنمی وسیع خزان گچی گمی کیا سری خدایی تے اختیار سری خدایی تے اختیار ناسی آرام میز بیمار ناسی آرام اسیر محبت چون ہمیں اسیر محبت چون ہمیں کثیر محب جمال چون کثیر محب جمال نصیب لطف کرم سے کرزے نصیب لطف کرم سے کرزے سگات ہی زین اندر شمار سگات ہی زین اندر شمار ناسی آرام میز بیمار ناسی آرام میز سروز یارس از انتظار سروز یارس انتظار سروز یارس من سروز یارس من بلغ العلا بکمالہ
كشف الدجى بجماله حسن جميع خصاله صلوا عليه وآله پروردگار سونی جمع کا سن کر قبول کریم خدایا سونی جمع کا سن قبول پروردگار سن محفل منعقد کرن کر قبول پروردگار ام کے پاس کرن سن حاجت روا کریم خدایا ازگر سن مقصد روا ازگر سن مطلب روا پروردگار یہ میں محفل پاس کرد لدن دادن شفا ازگر مرزدارن مرزن شفا ازگر کرزدارن کرز صدا کریم خدایا حضر بیمارن کر شفا پروردگار امکام کن بیمارن بخش شفا امت در بیمار تمل بخش شفا ام زیر نظر بیمار تمل کر شفا تا کریم خدایا بے اولادن کن صاد اولادتا پروردگار بے اولادن نیک اولادتا کریم خدایا یہ جماعت اس کریری پروردگار یہ بستی کریری کریم خدایا یہ جامع مجید کرن آباد پروردگار یہ گام کرن آباد این پیکم گام تم کرن خوابات کریم خدایا بے روزگارن روزگار بیکارن سوزرتکار بیچارن گررتجار پروردگار پدر پہ میتل کریری کریم یہ جماعت اس کریری کریم خدایا یہ من جوانن کریری کریم یہ من بزرگن کریری پروردگار ما جنت بنن کرہی صادر عطا کریم خدایا سانن اواتن کر مغفرت حضرین الامواتن کر مغفرت یہ مالکن اواتن کر مغفرت کریم یم پرسیت دوست پڑوش آشینی تمن کر مغفرت کریم خدایا کرو توڑ کوئی عالم جات اشکر تشوی عالم جات اشن لکھت لی سپا ایمان فتولا کلم الجخلت ایمان یہ کلم معظم تجرنوان نوان دل و زبان جنید سری لا الہ الا اللہ محمد